Papa. Fala, Zegui. Sa awak lagi ya? Wasen ah. Wahin ba awak yang kar? Wahin. Dah awalnya lekat ni, aku morjau sih. Siapa cakap rawan ni? Tu kan yang cakar lah. Untuk macam ni kan kan? As. Orang tua orang tua. Walau ramadhan bro, walau ni tak victory. Victory ni siapa ni rasa tu? Kami siapa cakap rawan ni? Umur rawan itu juga masin kan? Hunting smart rawan itu. Amur kita rawan sih, kanan. Atau ada tarikh tu. Cuma di dalam musim jual sih tu. Makhluk tu. Bos tu. Year per sas kimo sih tu. Semua bos enjoyment tu, motorway rawan news. Insyaallah Alex. Bara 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 bara. Dalta dalta dalta. That's a shitty. Nah, but that's it. You're more guess regularly. Ами се пеш на ме ги, пеш на ме. Ау, пеш манери. Смейда ти се гуляй дъркали да вачава. Маха бата кана. خرا خودو پیدی تو شیخ دی. فلامی بیرسه بده Kalau kulan dah, gua rasa kira.
زیگر پاس ابیا سڑے دے خدای پاک ما چې دا بات انکار کړی دی ستا خبره بالکل صحیح ده. خو موږ هلته کې مکوتي والله ورکړي د دې له مکوترې واغېشتو تاسو دلته څه تیار وې؟ لوگو بازار دی. دا څه کېله کا دای دا شی به کیرا نه ولی سوا ته ټیم ته ګوره یار بستین دی یار مدي له مال غراواله سینا او سینا شربت مربت بکی مال غراواله مال ته دا غره ته پدې له ګو دوه وو پازا ¿Qué es lo que pasa?
چینل ده پارا زیب خان باربیکیو بس تیار ہے دادی خان لگے خیر سر گوی پیرم نورلہ دا تو نزی گا نورلہ سی شو دا مسلی دماغ بیچا پلیٹو دا برا خواہی مرا مکاو جی جی جو داشی ری دی کی واچا وا صحیح ہے نن پختہ وا دا کر پار کئی چلتا ار سارے بیرے بیرے پراتی کوٹو نہ مڑا دل تے پتہ داغ میں دانو تکی کما دیکھ کر کنو نہ دم نے یاری کما اسے بربنو نہ تے اسے کا مارا اے سیب نے یاری ویڈیو گرا لی ویڈیو گرا لی تا ما جا چار جا کر کنو نہ مڑے بسکو نہ مڑے یاری درو جی ما پانی چلنا جی نہ لے کڑے دا چاڑو اثر ادی نہ مونگی ریو اثر نہیں ریو تا کمر باندھ لے آڈا کی ہن تے گڈی دا خشتا والا کی دا یار ڈی رمضان دار والا کی دا سار کی ہاں ہاں سمو اللہ مو پیو غزو یا ماما میرا بس این غد میں اودے شی یار دا کمر ال تکے کمر تے میں مونتی مکھ لاڑو اور اے سمو اللہ کمر یلا گلاں دی پونزی مت او دی بھی کمر زمو غزی دا یارا گرمی شروع کبان تیار شو کنا اربان بے پزلو بندے
دا کبانی اے دور دی راغلو ہا دور دین یو دین اسا اسے احمد ماتا رنگو کو ویسنگ چل لے میں اوتے بس صحیح انشاءاللہ میں پروگرام جوڑ کا دا دار بلوي